اڄ آڳڙيا آيا سوڌا سراڻي، پياري پاڻي تيغون ڪندا تکيون. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ستاويهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا نون لفظن جي معنائن تي. سوڌا، جنهن جو بنياد آهي سڌ يا سود، معنيٰ سمجهه، عقل، ڄاڻ. سوڌا معنيٰ ڪامل، وڏا ڄاڻو، ڪاريگر، وڏا هوشيار. سراڻي، جيئن بنيادي لفظ آهي سراڻ، تلوار، خنجر، ڇريون تيز ڪرڻ وارو اوزار. سراڻي معنيٰ سراڻ هلائڻ وارو، اوزارن کي صاف ۽ تکو ڪندڙ، سراڻ وارا. سراڻ هڪ پٿريلو اوزار آهي، جنهن سان هٿيار وغيره تکا ڪيا ويندا آهن. پياري پاڻي معنيٰ پاڻي ڏئي، آبدار ڪري، جوهردار ڪري، تيزي وارو پاڻي ڏئي، اوزارن کي پاڻي کڻائڻ، اهڙن اوزارن کي آبدار چئبو آهي. تيغون، فارسي ٻوليء جو لفظ آهي، واحد ٿيندو تيغ، تيغون معنيٰ تلوارون، ترارون، شمشيرون. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. اڄ آڳڙيا آيا سوڌا سراڻي، اڄ سراڻ هلائڻ وارا قابل ڪاريگر اچي ويا آهن. پياري پاڻي تيغون ڪندا تکيون. هو ترارين کي تپائي پاڻي ڏئي تيز تکو ڪندا. حق لطيف، سچ لطيف.